جوان ہئی کمر جھک ڳئی۔ دنیا بیمار تھیندی ہے۔ بھلا ہووے، بھلا ہووے، حوصلے نال، حوصلے نال، حوصلے نال، او رووݨ والا جوان ہو۔ میں ہکو فقرہ مصائب دا پڑھݨے۔ رت ڈھٹھی، وت رکی نہیں۔ بیمار تھئے، وت صحت نہیں ولی۔ کمر ایجھی جھکی اے، وت اٹھی نہیں۔ ٻڈھڑا تھئے، 23 سال دا سن ہئی، وطن توں ٹرے، 25 سال دا ہئی، ول آئے۔ جݙݨ ولے 80 سال دا ٻڈھڑا لڳدا۔ میں صدقے تھی ونڄاں۔ دعا کرے، میں یہ لفظ پڑھ گھناں۔ میں صدقے تھی ونڄاں۔ سید دعا کرݨی ہے، اللہ کرے میں یہ لفظ پڑھ گھناں۔ میں یہ لفظیں دی خاطر میں مجلس شروع کیتی ہے۔ میں تہاݙے ذہن، تساں مومن سݨ سݨ کے عادت بݨا ڳئے ہو، ذاکر پڑھ پڑھ کے عادی تھی ڳئے۔ ذرا ہک لحظہ گھر ٻہہ کے سوچا تاں کر، عالیہ تے شام۔ ہک صدقے، اجرکم اللہ۔ او نہ تھکݨ والے شریفو۔ جوانا ہتھ چھوڑ ٻہہ۔ بے شک فضائل امیر بݨ کے سݨیا کر، مصائب وچ غریب بݨ کے ٻیٹھا۔ تہاکوں علم نہیں جو مصائب وچ کتھوں کتھوں رووݨ آ ٻہندے۔ توں تے بارگاہ وچ ٻیٹھے، پیو تے پتر دروازے تے ٻہندے۔ ہر ٹر آوݨ والے دا استقبال کر کے آہدن، اساں تیݙے شکر گزار ہاں۔ کئی بندے شرما کے روندن، امام دا حکم ہے سر چا کے رونا کر۔ رو کے فرمیندن، انہاں کوں ظلم کریندے شرم نہیں آئی، تیکوں روندے شرم آندی۔ اجرکم اللہ۔ ماتم کرنا ہے حسین۔ اے حق بݨدے غریبیں دے مصائب وچ ہائے کرݨ دا۔ اے حق بݨدے مظلومیں دے ݙکھ وچ ہائے کرݨ دا۔ ہمیشہ شریفیں دے غم وچ شریف روندن۔ بے غیرت کوں کیا پتہ عزت کیڑھی شے دا نام ہے۔ بے حیا کوں کیا پتہ عالیہ کیڑھی عزت دی مالک ہے۔ اگر آکھو تاں اڄ ہک غربت دی جھلک ݙکھاواں۔ مولا ڄاݨدے 1.75 سال بعد 53 محمل اچوں ترائے۔ 64 سید زادی اچوں ول بچن کل 11 یا 12۔ جوان ٻئے ڈھیر ہن، ولے ݙو ہن، ہک ٻال ہے، ہک ٻڈھڑا ہے۔ صدقے، صدقے، صدقے۔ مرحبا، مرحبا، خاتون دے دھیاں کوں رووݨ والے۔ میں تاں سمجھا جو تساں ٻہوں رو ٻیٹھے ہو، تساں تھک پئے ہوسو۔ میں پڑھدا چٹی ݙاڑھی والا شریف ہاں۔ میں پڑھدا، میکوں حکم کرو، بھاویں سیداں عزاداریں دا نیاز مند ہاں۔ تساں جیویں آکھو میں اونویں سݨاواں۔ تہاکوں رووݨ دی عطا ہے میری سیݨ دے ݙکھے تے۔ اڄ میں ہک غربت دی ڳالھ کرݨی ہے۔ ہائے ہائے۔ ہک ڳالھ کرݨی ہے۔ ہک ڳالھ سمجھ لو، جگر تے ہتھ رکھ بابا۔ مصائب ڄاݨے شام دی رلی ہوئی سیݨ۔ مصائب اوہو جیڑھا میری مخدومہ کوں منظور۔ میری کیا اوقات میں مصائب پڑھاں۔ ہک خیمہ لڳے۔ ہائے ہائے۔ ہائے ہائے۔ تساں مصائب دے جُگ ٻیٹھے ہو۔ اڄ میں ہک ڳالھ کرݨی، ہک خیمہ لڳے۔ آہدن اٹھ توں لہݨ لڳی ہے تے نانے دی نگری تے نگاہ پئی ہے۔ ایویں ہولا ہولے ٹھڈا ساہ بھر کے آہدے، وے لݙے پور دا ملاح ٻچڑا۔ سجاد ایݙی اڄڑ ڳئی آں، میکوں پتہ نہیں لڳدا ݙینہہ چڑھدا کݙوں ہے، ݙینہہ لہندا کݙوں ہے۔ سجاد، اے کیڑھی جاہ ہے؟ رو کے سید آہدے، اماں، نانے دا شہر آ ڳئے۔ نانے دے شہر دا لفظ ہے، جیڑھے فقرے دی خاطر آکھے میں جو میݙے ݙکھائے۔ اڄ فقرہ ڄاݨے، سیݨ دا ݙکھ ڄاݨے۔ جݙݨ سید آکھے نا، اماں، نانے دا شہر ہے، وت ہولے ہولے آہدے سجاد، بشیر۔ بشیر کوں میݙے خیمے دے ٻاہروں گھن آ۔ جݙݨ بشیر آئے، میں ہولے ہولے آہدی ہے، لڳا ونڄ سلطان مدینہ دی قبر تے، میݙی طرفوں پیر والے پاسوں ہتھ ہی رکھ چا۔ تے بشیر ونڄ پچھ آ مدینے دا بادشاہ، اجازت ہے تیݙے شہر اچ شام دی قیدݨ آوے؟ صدقے۔ ماتم نہیں کریندا میری سیݨ۔ ہائے، ہائے، ہائے۔ میں صدقے تھی ونڄاں۔ مدینے دے سلطان اجازت ہے، تیݙے شہر اچ شام دے قیدی لڳے آوے۔ تھک پئے ہووو تاں دعا چا کراں۔ مصائب سݨݨ دی سکت ہووے تاں سید ݙو لفظ پڑھے۔ مدینے دا سلطان اجازت ہے، تیݙے شہر اچ شام دے قیدی آئے۔ بشیر دی کیا حالت ہے، گریبان چاک، سر وچ خاک، پیریں چ نعلین کوئی نہیں، آستیناں الٹا ہویا، ہتھ وچ ترٹا ہویا علم۔ بشیر رو رو کے ودا آہدے، یا اہل یثرب، لا مقام لکم بہا، او مدینے والے گھر چھوڑو، مدینہ کوئی رہوݨ دی جا رہ ڳئے؟ آہدن لوگ اعلان سݨے، بشیر دے نال ٹر پئے۔ آ کھڑے سلطان الانبیاء دی قبر تے۔ وستی علی مالا والے قیامت دا منظر ہئی۔ آہدن بشیر پیریں آلے پاسوں متھا ہی مارے تے رو کے آہدے، مجاور مارا ڳئی، دھی اجڑ کے آئی وے۔ میکوں تے شہزادی پچھے، اجازت ہووے تے لڳی آواں۔ راضی ہو؟ بسم اللہ۔ میں صدقے، بسم اللہ، میں پڑھ، میں ہک ہک لفظ، بھائی حکم کر۔ وݙے، میں پڑھدا، میں ہک لفظ ٻیا پڑھدا۔ ہک لفظ، حوصلہ کر۔ ہک لحظہ سہی کر۔ ایہو لفظ سݨ، بسم اللہ، میں پڑھدا۔ مجاور ماریا ڳئی، دھی اجڑ کے آئی ٻیٹھی۔ نبی دی قبر ہل ڳئی ہے۔ آواز آئی، بشیر میری دھی کوں آکھ، نانا آہدے میکوں مارݨ آئی ہے۔ نانا آہدے میں تیرا شکر گزار ہاں، میرے دین کوں رنگ لا کے ول آئی۔ انہوں عجیب حالت ہے۔ پھپھی کولوں پچھدا ٻیٹھے، پھپھی، میں راہ تے ونڄ ٻہواں؟ سجاد کیوں راہ تے ویندے؟ اماں ہݨے بشیر اعلان کریسی، میݙے سڄݨ ملݨ آسن۔ اماں میں سڄݨیں دا استقبال کراں۔ سجاد ونڄ ضرور، روویں تھوڑا۔ ہائے ہائے۔ میں ہکو فقرہ مصائب دا پڑھݨے، دعا کرے۔ باقر نکلݨ لڳے خیمے چوں، آہدن ݙاݙی ہتھ پکڑے۔ باقر بابے دی حالت ݙٹھی ہے؟ میݙے چن ٻچڑا، تیݙے بابے کوں شام کھا ڳئی ہے۔ پیو کوں ڈھیر رووݨ نہ ݙیویں، سڄݨ ملن ݙکھ یاد آندن۔ پیو تے پتر راہ تے آئے ٻیٹھن، 23 سال، 25 سال دا ٻڈھڑا۔ 5 سال دے پتر کوں ٻٹھا آہدے، باقر میکوں نظردا کجھ نہیں۔ باقر میکوں شام کھا ڳئی ہے، میݙے اکھیں دی بینائی مک ڳئی ہے۔ میݙا چن ٻچڑا ہے، ہݨے میݙے سڄݨ آسن، میکوں ݙساویں۔ بابا پہلے پہلے کیندا ݙساواں؟ رو کے سید آہدے، پہلے پہلے آسی میݙے چاچا محمد۔ میکوں ݙساویں، میں چاچے دا استقبال کریساں۔ آہدن لحظہ گزرے یا باقر دی آواز آئی ہے، بابا او ݙاݙا محمد آندا پئے۔ آہدن محمد حنفیہ دا گھوڑا نیڑے آئے، سید آہدے باقر میکوں آسرا ݙیو۔ آہدن پتر آسرا ݙتے، 25 سال دا ٻڈھڑا اٹھے، ایویں ہولے ہولے آہدے چاچا پتر دا سلام۔ سلام دا لفظ ہے، محمد گھوڑے توں لہہ پئے، ایویں نیڑے آ کے آہدے ضعیف ذرا سلام ول کر۔ آہدن جیڑھے ول آکھیس نا چاچا میݙا سلام، محمد رو کے آہدے سجاد ٻڈھڑا ول آئے۔